سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلت مدب سابوين تايمس لمون كم تلمودنا ساعة زحرنا يوم حد صرتن أوانا ونزلنا يمزينا تحيزنا لكم مسينا لنا نسرنا يمكت لكم نعدم فلما عندنا تطمنا بخم كنبل سراويت مكل خال إيطوبيا حزق ارمي حد الدقائق بزرق حسبر مجلسين كل تولد إيطوبيا بر بحر نمملاس كدالو يقبع خبل ممرح انت إزازن حيبهم زرزورك السمعكم أزي كمزيلون دحلو بوغن إيطوبيا سراويت إيرترا كاب السودان حبو زبل حبريتا استسراج وان تخون إيرترا نزم الله شيبالله أب مدلاونا ترخبوه توسخ حبريتانا يوم تمزابلتن نمدقاف أب كتما مقدس تطايشة حدش كوميتي زملكة حبريتا حاويسم أب مدرخ عالمنا انت تسمع زبلو نايوص عزيناتات ون بصفحنا بخم كنبلينا لايك كومنت شير سبسكرايب مقبار كيت زنقوعم ببزلخمو سنة يصعني حيتك برلنا تمزابلت وغناتنا نمحجاز بمختل كانتيبات زمرح عصرت حدا أبالات زلو عبي كوميتي أطايشونا بسرح كمزاعتو من محدار كتما مقلفليتو أبال كوميتي ميديان قوفاية تكالات هايمانوت مقلم هايت الزمن فاس قدس كمز قلصوه بسنكز انت تاوكينات كاب مربتهم زي تمزابل وغناتنا ساقامم كاب غزان أفغزا إنا خفاي خيد بمهلاو كل كفلات سكفال حبرات سبع عقم زفقادو دقاف كقبر كمز قباه صوي عملو تمزابلت تقراي نمحجاز بستفلالي قدسات وغناتن تيكتوراتن ويعو زنبر حقز نابي وغناتنا كي بصح اقداز تغبرلو كيد اغبابنت زيبلو اي سبعو تغباري كبلون وقيسلو كابيني من محدار كتما مقله هلو سقاين مكران تمزابلت وغناتنا بمردم ابي معقوب تمزابلت حصاص بسنك حدقا طميت ابي كبيد عصبو نزركبو تمزابلت وغنات زوعل 10 مليون بركو في موسانو ازخاخيرلو تمزابلت وغنات نمحجاز اتوت زت اخاخب بمختل كنتيبا من محدار كتما مقله زبن رحم 10 حدا أبالات زلو عبي كوميتي تتعيشون نفسرح كمزاعتوون علو غيرلو دحر متياشي حزوز كوميتي عدحن هيوت كلهم لعلو تمرر حقتا ختما أبزل على سقم وديعوم نزركبو تمزابل تتقارو بولقوم 350 شعبر كوفي قال مئتهم أفليتهم اللو تخوميتي ببركو زركبو أمرر حق تقالات هايمانوت عبيت عدي سب هافتن كالوت مدارك تأكالات زم أخلم كم زخونن اتوت بمتخاب نتمزابل توغنات فتحاونتن تحتاتنتن بزلو منقدي نمحجاز زعلم مقانو أبرهم اللوم أب سودان آتيو زنبر السراويت إيرترا كم زوز بركز زولو مع خنا زينا إيتوبيا انداقلت يركبو مع خنا زينا إيتوبيا مولو تخرطهم أبقودا إيرترا كم زقبرو زفلتن تخوون قابك أربع معالتات جميرهم أبقودا إيرترا فتسمم كب حق أزرحقو حسوت انداز صبارقو ساني حميم نايز مقصالتا زمسل حبريتا زن صبارقو ازوم ميدياتاتم أب سودان توافيرو زنح السراويت إيرترا لهم عنتي بفزح لغو خم زوز انداقسو يركبو زقنيات كمنا الجزيرة زبولو عبيت مع خنا زين عالمنا حاويسهم بركز زبولو ميدياتات سراوي السودان بأنفت بين جانجول قمز نزمت زلوها RSF نممكاتن قبل على إيتوبيا متقعت كفنو كم زقل زملاخت حبريتا كان صبار قمز نحم ذكر انتخون نزا حدقنيا منكس عسن مقيار زعلمه نحا صوت بروباغاندا بمل على سراويت إيرترا أبا السودان بزقتم زلو RSF عاوتات كان سحب تقديدو زبل كاب حق زرحق حسوت كان صبار قوتسام يعملو نزو قداي تتحيزو بوغن إيرترا زوحاو زلو ملاش كم زملاختم كما عسكري سراويت إيرترا ناب سودان سجيرو زبل حتو بمقرابه اتي بوغن إيتوبيا زسراجو زلو حابريتا كاب حق زرحق حاسوت ويخع بعراي ولد زبل سيامه بمخابه ناسيكم ويوم منقستي إيتوبيا مس قداي بر بحر تتحيزو أجندا كاب زل على اللعلة جميرو أنصار إيرترا زرقحم حابريتا فسيمم تأمانات كرخبوه قالون بفلاي دمها أبا مدرق عالمنا إذن زرقحو زلو حابريتاتات زي جبت خوينم كركبو أي خالون بشرح صلاتنا زس أنا يبر بحر النمملاس نحزي تولدي كدالو يقبع قبل منقست إيتوبيا قليصم منيستري مكلخال إيتوبيا لو مع انتا بزرقحو مقلسم اتي بشرح استسعان بر بحر كنملسو يقبع قبل تقيسلهم نازلنا متكبار دما نحزي تولدي كدالو يقبع قبل ملوقت حليفلهم إيتوبيا كتفتر كلامس بر بحر مخانا كله زفلطه زمسكرلو صحي زوقع حقي قبل زقلسه اتي بمنقد منيستري مكلخال إيتوبيا زوص مقلسم أبز قداي كله إيتوبياوي حدا كون يقبع قبل ملقتو كحلف ترايلهم
ኣብ ሚኒስትሪ ምክልኻል ኢትዮጵያ ሓላፊ ጉዳያት ወፃኢ ዝኾነ ሜጀር ጀነራል ተሾመ ገመቹም ነዚ መግለፂ ኣብ ዘርግሐሉ እዋን ታሪካውያን ጸለእትና ንባንዳታት ውሽጢ ዓዲ ተጠቒሞም ነቲ ናይ ህልውናና መሰረት ዝኾነ በሪ ባሕርና ወሲዶም እዮም ክብል ድሕሪ ምጥቃስ እቲ ክንፍጠር ተለና ናትና ዝነበረ በሪ ባሕርና ክነመልስ ኩሉ ትውልዲ ዝዘበነ ዝክዳለው ይግባእ ክብሉ መልእኽቲ ሕሊፎም ኣለዉ። ናይ ህልውናና መሰረትን መተንፈስናን ዝኾነ ታሪካዊ ሃፍትና ዝኾነ በሪ ባሕርና ክነምልሶ ኩላትና ድልዋት ክንከውን ይግባእ ክብል ዝገለጸ ሜጀር ጀነራል ተሾመ ገመቹም ኣብ ዝሓለፉ 30 ዓመታት በሪ ባሕሪ ምስኣና ኣብ ቁጠባ ኾነ ጸጥታ ከቢድ ዝተባሃለ ጉድኣት በፂሕና ክብል ጠቒሱሎ ጉዳይ በሪ ባሕሪ ብሄራዊ ኣጀንዳ ናይ ክብል ዝገለጸ እቲ ጀነራል ኣብዚ ኣጀንዳ ዝቃወም ኢትዮጵያዊ ክህሉ ኣይግባን እንተሃልዩ ክንቃለሶ ኢና ክብል እውን ከጠንቀቐ ተራእዩሎም። ብሓፈሻ ኢትዮጵያ ነቲ ታሪካዊ ናይ ተፈጥሮ ሃፍትና ዝኾነ በሪ ባሕሪ ንምርካብ ድልዋት ክንከውን ይግባእ ብምባል ንኹናት ዝዕድም መግለፂ ሎማዓንቲ ብዕሊ ዘርጊሕሎም። ታሪካውያን ጸለእትና ምስ ናይ ውሽጢ ዓዲ ባንዳታት ተወዲቦም ታሪካውን ናይ ተፈጥሮ ሃፍትናን ዝኾነ በሪ ባሕሪ ወሲዶም እዮም። ስለዚ ነዚ ንምምላስ ኩላትና ድልው ንኹን ክብል ንኹናት ዝዕድም መደረ ዘካየደ እቲ ጀነራል እቲ ዝተለመደ ፈኸራ ዳግም ናብ ሚድያ ሒዞም ቀልቀል ብምባል ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምውላዕ ድልዋት ከም ዝኾኑ ዘመላኽት ሓበሬታ ከንጸባርቁ ተራእዮም ኣለዉ። ስደተኛታት ጽዒና ናብ ኣውሮፓ ክትበጽሕ ዝተጓዓዘት ጀልባ ኣብ ገማግም ባሕሪ ጋምብያ ድሕሪ ምግልባጣ ብውሕዱ 7 ሰባት ክሞቱን ከለዉ ብዙሓት ካልኦት ድማ ጠፊኦም ከም ዘለዉ ተገሊጹ። እታ ጀልባ ብቅድሚ ትማሊ ረቡዕ ፍርቂ ለይቲ ኣብ ከባቢ ቁሸት ጂናካ ኣብ ዞባ ሰሜን ባንክ ከም ዝተገልበጠት ሚኒስትሪ ምክልኻል ጋምብያ ከም ዝጠቐሰ ክፍለጥ ተኻኢሉሎ። እስካዕ ሕዚ ኣብታ ጀልባ ካብ ዝነበሩ ቁጽሮም ዘይተፈለጡ ስደተኛታት እቶም 96 ብህይወት ዝተረኸቡ እንትኾኑ እቶም 7 ድማ ህይወቶም ክሓልፍ ከም ዝኻለ ተጠቒሱሎም። ግዜኡ ቁጽሮም ዘይተነጸሩ ስደተኛታት ድሃዮም ከም ዝጠፍኡ ዝተገለጸ እንትኸውን ናይ ሞት ቁጽሪ እውን ክውስኽ ከም ዝኽእል ተገሊጹሎም። እቲ ኣብ ልዕሊ ኣትላንቲክ ውቅያኖስ ዝግበር ሓደገኛ ጉዕዞ ናብ ኣውሮፓ ክበጽሑ ዝፍትኑ ኣፍሪካውያን ስደተኛታት ልሙድ መስመር ምዃኑ ተገሊጹሎም። ኣብ 2024 ኣስታት 47 ስደተኛታት ናብ ደሴት ካናሪ ከም ዝበጽሑ ዝተገለጸ እንትኸውን ኣብዚ ጉዕዞ እዚ ድማ ልዕሊ 9000 ዝኾኑ ስደተኛታት ክሓልፉ እንትፍትኑ ህይወቶም ክሓልፍ ከም ዝኽእል ከም ዝግመት እውን ተጠቒሱሎም። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰልፈኛታት ቀታሊ ሓይሊ እንተተጠቒማ ዋሽንግተን ጣልቃ ከምእትኣቱ ድሕሪ ምጥንቃቑ ኣሜሪካ ኣብ ተቃዋሚታት ኢራን ምትእትታዋ ኣብ መላእቲ ዞባ ህውከት ከም ዘስዕብ ላዕለዋይ ኣማኻሪ ላዕለዋይ መራሒ ኢራን ዝኾነ አሊ ላራጂኒ ገሊጹ። ኣብዚ ሰሙን እዚ ኣብ ኢራን ከቢድ ዝተባሃለ ህዝባዊ ዓመፅን ተቃውሞን ዝተልዓለ እንትኸውን ኣብቲ ሃገር ዝረአ ዘሎ ከቢድ ናይ ቁጠባዊ ሓሰያ ምክንያት ህዝቢ ናብ ዝኸፍአ ናይ ተቃውሞ ወይ ከዓ ዓመፅ ክሰጋገር ከም ዝኽኣለ እዩ እንዳተገለጸ ዝርከብ። እቲ ከቢድ ዝተባሃለሉ ህዝባዊ ዓመፅን ተቃውሞን ተጓኺሩ ኣብ ዝቐጸለሉ እዋን ብርክት ዝበሉ ሰልፈኛታት እውን ህይወቶም ኣብ ዝስንሉ ዘለው ከቢድ ዝተባሃለ ከይዲ እስራኤል ነዚ ጉዳይ እዚ ንምብላፅ ዝዓለመ ትመስል። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ መራሕቲ ኢራን እስራኤል ንምድምሳስ እንተስ ብቐጥታ እንተስ ብተዘዋዋሪ ኣብ እትገብሮ ዘላ ሰፊሕ ወተሃደራዊ ወፍሪ ቁጠባ እቲ ሃገር ክዳኸም ጌራቶላ ህዝቢ ዝበልዖ ሲኢኑሎም። ስለዚ ካብዚ ንላዕሊ ገዛኻ ከታጥፍ የብልካን ብምባል ንህዝቢ ኢራን መልእኽቲ ምሕላፎም ስዒቦም እቲ ዝተጀመረ ህዝባዊ ተቃውሞን ዓመፅን ተጓኺሩ ክቕፅል ከም ዝኽእል እውን እንዳተጠቐሰ ይርከብ። ብዶናልድ ትራምፕ እትምራሕ ኣሜሪካ ኢራን ኣብ ልዕሊ ሰልፈኛታት ናይ ሓይሊ ኣማራፂ ምስ እትጥቀም ኣሜሪካ ኢዳ ክትሓውስ ምዃና ምጥቃሶም ድማ እቲ ሰልፊ ብዝተጓኸረ ናብ ዓመፅ ብዝሰገረ መልክዑ ይካየድ ከም ዘሎ ተጠቒሱሎ። ቁፅሮም ዕላው ዘይኾኑ ዜጋታት እውን ህይወቶም ክስዕኑ ከም ዝኽኣሉ ተሓቢሩ እዩ። ሎሚ ብስዑድ ዓረብ ዝምራሕ ጥምረት ኣብ የመን ብሕቡራት ዓረብ ኤምሬትስ ድጋፍ ኣብ ልዕሊ ዝግበረሉ ሰፊሕቲ መሬት ዝተቆጻጸረ ተገንጻለ ሓይሊ መጥቃዕቲ ነፈርቲ ከም ዝተኻየደ ተገሊጹ። በቲ መጥቃዕቲ ነፈርቲ 7 ሰባት ከም ዝተቐተሉ እውን ሰበስልጣን እቲ ጉጅለ ጠቒሶም ኣለዉ። ኣብ ኣልካሳ ኣብ ዝርከበ ማዓስከር እቲ ተገንጻሊ 7 መጥቃዕቲ ነፈርቲ ከም ዝተፈጸመ ዝተገለጸ እንትኸውን ካብቶም ዝሞቱ 7 ብተወሳኺ 20 ከም ዝኾኑ ዝተነገረሎም ኣባላት እቲ ሰራዊት ድማ ካብ ቀሊል እስካዕ ከቢድ መጉዳእቲ ከም ዝበጽሖም ክፍለጥ ተኻኢሉሎም።